السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مرچیگیں حدیث کہ ما شما واننے آئی ڈولا ایں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمائیت واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اذا تثاءب احدکم، وہدے کہ گہاسیت، احدکم، چہ شما چہ یکے، فلیمسک بیدہ، بایدیں کہ آئی ءَ بداریت ءَ گہاسگا وتی دست گوں، علی فیہ، وتی دپ نیمگا۔ فإن الشیطان، بیشک شیطان، یدخل، داخل بی و مان بیت۔ اے حدیث توکا نبی صلی اللہ علیہ وسلم فرمائنگ لوٹگائیں، ارشاد فرمائنگ لوٹگائیں، گوشگ لوٹگائیں کہ ہر یکے چہ شما چہ یکے گہاسگ کیتیں تو وتی گہاسگا بداریت۔ اگر اے ممکن نہ ایں گہاسگ دارگے، گڑا وتی دستا دپا ایر بکاں تاکہ گہاسگا بداریت۔ اور ای وڑا ہم اللہ رسول صلی اللہ علیہ وسلم منع کتا کہ انسان گہاسیت اور آواز در بکاں۔ بعض مردم گہاسگ وقتا وتی دپا ہم پچ کناں اور آواز ہم کشاں۔ تو اے حدیث منع ایں کہ انسان ای وڑ مکاں۔ اور اشی علت ہم اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ شیطان داخل بی۔ اور دگہ حدیث توکا کہتے کہ انسان وقتی کہ دپا پچ کن گہاسیت تو شیطان کندیت۔ تو اے یک بلاہیں علتے کہ اشی توکا اللہ رسول صلی اللہ علیہ وسلم بیان کنگا کہ شیطان داخل بی یا شیطان کندیت، پرچا کہ شیطان لوٹی انسانا سست بکا، انسانا کمزور بکا، چو انسان کمزور پیش بیتے۔ تو وقتی کہ انسان گہاسی تو اے گہاسگ شیطان نیمگائیں اور کمزوری انسان، سستی پیداک بی انسان توکا۔ تو لہذا شیطان اے چیزا لوٹیت۔ تو ما اے کسان کسانیں چیزاں، اے کسان کسانیں آداباں مارا شمارا نبی صلی اللہ علیہ وسلم گوشتگاں گوں اور ایشانی کنگا گوں تاکہ مئے شمئے دشمن کہ شیطان مستریں دشمنے آ کمزور بہ بی۔ تو اے عملاں اور اے طریقہ ما شما اختیار بکنیں۔ ما شما اشاں کم سمجھیں، اہمیت نہ دییں، بلے چونکہ نبی صلی اللہ علیہ وسلم وتی مبارکیں حدیثاں توکا مارا گوشتگاں گوں، باید ما نبی صلی اللہ علیہ وسلم نقش قدم سرا برویں تاکہ ما شما وتی دشمناں پجہ بیاریں، دشمن چالا چہ ہم ببچیں۔ اللہ رب العالمین چہ دعائیں کہ اللہ رب العالمین مارا شمارا نیکی عمل کنگے توفیق بداں، ہر قسم بدی و خرابی چہ اللہ رب العالمین مارا شمارا محفوظ بکاں۔ آمین یا رب العالمین۔